اللہ علیہ وسلم دی خصوصیات دا بیان کرنا ہے جڑے اللہ رب العالمین نے ساڈے نبی پاک نو خصوصیات عطا فرمایا نے جڑیاں ہور کسے نبی کسے رسول نو نہیں ملیا او خصوصیات او خصائص اللہ رب العالمین نے ساڈے نبی پاک نو عطا فرمائے نے احباب گرامی علامہ جلال الدین سیوطی سارے کو رحمت اللہ علیہ انہوں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے خصائص دے ہوتے ایک کتاب لکھی ہے علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرمانے نے میں نبی پاک دی خصوصیات جمع کردہ رہیا کٹھیاں کردہ رہیا جتوں میں نبی پاک دی خصوصیت مل دی میں لے آنا کسی عالم دین کو خصوصیت مل دی میں اتھو لے آنا آپ فرمانے نے حتیٰ کہ 15 سال لگے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خصوصیات جمع کرن دے آپ فرمانے نے 15 سالوں دے بعد میں جا کے کتاب لکھی ہے خصائص کبریٰ 15 سال نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خصوصیات میں جمع کردہ رہیا اندازہ کرو یار اتنا سارے نبی پاک دی خصوصیات نے اور مفتی احمد یار خنائمی رحمت اللہ علیہ نے میرات المناجید اندر لکھی ہے کہ 6 تو 6,500 او نبی پاک صلی اللہ علیہ وسلم دے معجزات نے جڑے کتابیں بیان کیتے گئے نے اور آپ فرما دے نے جڑے کتابیں نہیں آ سکے انہاں دی تعداد ہی بے حد و بے حساب ہے جی او دے حساب تو ہی باہر نے جی اور ساڈے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خصوصیات وچوں ایک ایوی خصوصیات ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا دے اندر اس حال میں تشریف لے آئے اس حال دے اندر نبی پاک دا تولد ہو جائے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم چٹا سفید لباس پا کے دنیا میں جلوہ گر ہوئے مجھے بولو سبحان اللہ تفسیر دانائے تفسیر نائمی جلد نمبر اول مفسر شہیر مفتی احمد یار خان نائمی رحمت اللہ علیہ نے اپنی تفسیر جندر لکھیا ہے وَأَنزَلْنَا عَلَيْكُمُ الْمَنَّا وَالسَّلْوَى ایدی تفسیر جندر مفتی صاحب نے لکھیا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا دے اندر اس حالت تشریف لے آئے تواڈے سارے بال ننگے جسم پیدا ہوندے نے جسم دے کپڑا نہیں ہوندا لیکن ساڈے نبی پاک دنیا دے اندر اس حال وچ جلوہ گر ہوئے نے دنیا دے اندر اس حال وچ آئے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم چٹا سفید جوڑا پا کے آئے نے کیونکہ بولو سبحان اللہ ایک خصوصیت میرے نبی دیئے ایک خصوصیت سارے نبی دیئے جو ننگے جسم پیدا نہیں ہوئے بلکہ چٹا سفید جوڑا نبی پاک پا کے دنیا جلوہ گر ہوئے نے میرے دوستوں میرے بزرگوں میرے بھائیوں ایویں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اوتیت الخمسہ نبی پاک فرمانے نے اللہ پاک نے میں نو 5 چیزاں ایہو جہاں عطا کی دیا نے لم یوتہ اللہ احد قبلی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ 5 چیزاں میرے دو پہلے اللہ پاک نے کسی نبی نو نہیں عطا کی دیا کیڑیاں چیزاں دی 5 چیزاں نبی پاک فرمانے نے اللہ پاک نے مینوں عطا فرمایا نے تے میرے تو قبل او 5 چیزاں اللہ پاک نے کسی نبی نو نہیں عطا کی دیاں کنیاں چیزاں دی 5 چیزاں فرمایا وہ مینوں اللہ پاک نے عطا فرمایا نے میرے تو پہلے اللہ پاک نے او کسے نبی نو تے کسے نبی دی امت نو اللہ پاک نے او 5 چیزاں نہیں عطا کی دیاں پہلے نمبر دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا نصرتو بالرعب
मसीरत शहरिन, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अल्लाह पाक ने मेरी मदद कर छोड़ी है रोब दे नाल। किहदे नाल जी? रोब दे नाल, दबदबे दे नाल। नबी पाक फरमाते ने मसीरत शहरिन, मेरा दुश्मन मेरे तो एक महीने दी मुसाफत होंदा है। नबी पाक फरमाते ने अल्लाह तबारक व तआला मेरा रोब दे दबदबा उहदे दिल विच पहले पा देना है। मेरा दुश्मन मेरे तो एक महीने दी मुसाफत होंदा है। नबी पाक फरमाते ने उथे जनाब कमना शुरू कर देंदा है, डरना शुरू कर देंदा है। अल्लाह पाक ने मेरी मदद रोब दे नाल फरमा छोड़ी है। अंदाजा करो एक महीने दी मुसाफत दे फरमाया मेरा दुश्मन मेरे तो दूर होंदा है, लेकिन उथे कमना शुरू कर देंदा है। उथे जनाब उनके जिस्म दे लर्जा तारी हो जाता है, हैबत तारी हो जाती है, कब कभी तारी हो जाती है जी। और नंबर 2 मैं हदीस पढ़दा पिया, नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जुइलत लियल अर्दु मस्जिदन तहूरा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया दूसरी खसूसियत है अल्लाह पाक ने मेरे वास्ते पूरी रूए जमीन रब ने मस्जिद बना छोड़ी है। मेरे वास्ते अल्लाह ने पूरी रूए जमीन, बोलो तो सही ना, अल्लाह ने पूरी रूए जमीन मस्जिद बना छोड़ी है। अल्लाहु अकबर। ये सदका कमले वाले मुस्तफा दा है। नबी पाक ने फरमाया फअय्यमा रजुलिन अदरकतहु सलात। नबी पाक ने फरमाया मेरे वास्ते अल्लाह पाक ने रूए जमीन मस्जिद बना छोड़ी है, तहूरा पाकी बना छोड़ी है। फरमाया मेरा उम्मती जिथे मर्जी आए खड़ा होके नमाज पढ़ना शुरू कर दे। नमाज पढ़ना इंदा काम है, कबूल करना खुदा दा काम है। फरमाया एक खसूसियत अल्लाह पाक ने मैनू अता फरमाई है, एक खसूसियत भी अल्लाह पाक ने सानू अता फरमाई है। मालूम हो गया सारे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ओ ने कि जिन्होंने अल्लाह रब्बुल आलमीन ने खसाइस अता फरमा छोड़ी है। हालांकि इस हदीस की तफसीर पढ़ के देखो कि नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम तो कबल जितने अंबिया जितने रसूल दुनिया में तशरीफ ले आए ने उन्होंने दे वास्ते एक जगह खास होती सी, वो खास जगह ते नमाज पढ़ते। मिसाल के तौर पे जगह मुकर्रर है रायमंड के अंदर नमाज पढ़ने दी, ते बंदा राजा जंग नमाज नहीं पढ़ सकता होंदा, वो जांदा रायमंड उसे जाके नमाज पढ़दा। ठीक है, कसूर जगह मुकर्रर है, बंदा कसूर जाके नमाज पढ़दा, हर जगह ते बंदा नमाज नहीं सी पढ़ सकता। नबी पाक फरमांदे ने साडी आमद हुई है, साडे कदम जमीन ते लगे ने, अल्लाह ने जमीन ही पाक फरमा छोड़ी है। उसी बोलो सुभान अल्लाह। आमना दे लाल दी, उसी बोलो सुभान अल्लाह। आमना दे लाल दी धरती दे चमकारे की दे। ये सदका कमली वाले मुस्तफा दा ये आमना दे लाल दी धरती दे चमकारे की दे। एक चमक तू पुरजिया, एक चमक तू पुरजिया, 14 तबक सारे की दे। आमना दे लाल दी धरती दे चमकारे की दे। मिट नहीं सकता कोई मिटाए नूर अल्लाह दा, मिट नहीं सकता कोई मिटाए नूर अल्लाह दा। दुश्मना ले वसबहू, दुश्मना ले वसबहू, अबू जाल से चारे की दे। अबू जाल ने थोड़ा चारा किया है, अबू जाल से चारे की दे। आमना दे लाल दी धरती दे चमकारे की दे। एक चमक तू पुरजिया, एक चमक तू पुरजिया, 14 तबक सारे की दे। आमना दे लाल दी धरती दे चमकारे की दे।
اللہ اکبر یا رسول اللہ یا رسول اللہ حق یا علی زندہ آباد ماشاءاللہ دیکھا جی سارے محلے والے آ گئے نے یہ انہاں دی محبت ہے جی ماشاءاللہ سارا محلہ آ گیا جی جتھے تقریر میں انہوں نے پہنچنا ہے جی اللہ پاک انہاں سارے محلے دی نوجواناں نو اللہ پاک سلامت رکھے مقبول آ تیرے دائیں بائیں آ تیرے سارے سجن بیلی نے جی ہاں اللہ پاک انہوں نے سلامت رکھے جو خوش رکھے شاد و آباد رکھے احباب گرامی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جعلت لی الارض مسجدا و طہورا نبی پاک نے فرمایا اللہ پاک نے میرے واسطے روئے زمین مسجد بنا چھوڑی ہے فَأَيُّمَا رجل ادرکتہ الصلاۃ نبی پاک نے فرمایا میرا امتی جتھے مرضی ہے کھڑا ہو کے نماز پڑھے پڑھنا اوندا کم ہے قبول کرنا خدا دا کم ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک خصوصیت اللہ پاک نے مینوں عطا فرمائی ہے تیسری خصوصیت ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا احلت لی المغانم نبی پاک نے فرمایا اللہ پاک نے میرے واسطے مال غنیمت حلال کر چھوڑیا ہے وَلَمْ تَحِلَّ لِأَحَدٍ قَبْلِي نبی پاک نے فرمایا میرے تو پہلے اللہ پاک نے کسے واسطے مال غنیمت حلال نہیں کیتا اللہ پاک نے کرم فرمایا ہے اللہ پاک نے مہربانی کی ہے نبی پاک فرمانے نے میری امت ہی غریب ہے میری امت ماری ہے اللہ پاک نے کرم کیتا ہے میرے واسطے مال غنیمت حلال فرما چھوڑیا ہے تفسیرہ اٹھا دے دیکھو کتابیں موجود ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم تو پہلے اے عملے اللہ اکبر جڑا بندہ جناب قربانی کردہ گوشت نہیں کھا سکتا پہاڑ دی ٹوٹی دے رکھن ہے آگ اترتی ہے آسمان نو ساڑ کے چلی جانی ہے ان دی قربانی قبول ہے اگر اگ نہ ساڑ دی ان دا گوشت پیا رہتا پتہ چل جانا ان دی قربانی نہ منظور ہے ان دی قربانی قبول نہیں ہے ایویں جناب بندہ جنگ جو جڑا مال ملدا لوگ پہاڑ دی چوٹی دے رکھاں دے نبی پاک فرماندے نے اللہ پاک نے قربانی دا گوشت تے مال غنیمت انہاں دوواں چیزاں نو اللہ پاک ہے میری امت دے واسطے حلال فرما چھوڑیا ہے اللہ نے میری امت دے واسطے حلال کر چھوڑیا ہے ایک خصوصیت ہی میرے نبی دیئے ایک خصوصیت ہی ساڑھے نبی دیئے ایویں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا چوتھی خصوصیت ہے نبی پاک فرمانے نے اوتی تو شفاعہ نبی پاک فرمانے نے اللہ پاک نے شفاعت دا حق ہی میں نو عطا کر چھوڑیا ہے اللہ نے شفاعت دا حق میں نو عطا کر چھوڑیا ہے مسلمانوں ذرا غور کرو شفاعت یا دو قسمانے ایک دا نام ہے شفاعت صغرا ایک دا نام ہے شفاعت کبرا قرآن شفاعت کرے گا اے شفاعت صغرا ہے ماہ رمضان شفاعت کرے گا اے بھی شفاعت صغرا ہے روزہ شفاعت کرے گا اے بھی شفاعت صغرا ہے نماز شفاعت کرے گی عمل بندے دا شفاعت کرے گا صدقات و خیرات شفاعت کریں گے اے ساریاں شفاعتاں پر حق نے مگر صغرا نے قربان جائیے نبی پاک دی ذاتوں نبی پاک فرمانے نے اللہ پاک نے مینوں جڑی شفاعت عطا کی دیئے نبی پاک فرمانے نے اوندا نام ہے شفاعت کبرا خدا کی نہ ہے جی شفاعت کبرا نبی پاک فرمانے نے اللہ پاک نے وڈی شفاعت دا حق مینوں عطا کر چھوڑیا ہے
میرے دوستو آ گیا دن قیامت جب تک نبی پاک شفاعت نہیں کرن گے کسے بندے دی دال ہی نہیں گلنی ساڈے نمازاں کم نہیں آمنیاں کیونکہ سارے نمازاں دے اندر ریاکاری بھی ہے دکھاوا بھی ہے رسم نما بھی ہے تے ریاکاری بھی ہے سارے عمل سارے اندر پائے جانے نے لیکن قیامت والے دن نبی پاک شفاعت کرن گے تے اللہ پاک سارا بیڑا پار فرمائے گا نبی پاک شفاعت کرن گے تے سارا بیڑا پار لگے گا اللہ اکبر روایت اندر حدیث دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دینے میں اپنا سر سجدے رکھاں گا اللہ پاک فرمائے گا ارفع رأسک یا محمد سل توتا اے میرا محمد کریمہ اپنا سر انور اٹھا سل جو منگے گا توتا تینوں عطا کیتا جائے گا میرے دوستو دن قیامت آئے گا نبی پاک اللہ دی بارگاہ دے اندر عرض کرن گے رب حبلی امتی رب حبلی امتی اے اللہ میری امت دا بیڑا پار فرما اے فرمایا اوتی تو شفاعت اللہ پاک نے شفاعت دا حق سانو عطا فرمایا ہے یار اندازہ کرو قرآن آتا ہے یوم یفر المرء من اخیہ و امہ و صاحبتہ و بنیہ کوئی کسی نے کام نہیں آئے گا لیکن اس ویلے آمنہ دا لال سارے کام آئے گا یا رسول اللہ یا رسول اللہ لو بھی اپنا ٹائم ہو گیا جائے نہیں ٹھیک ہے اپنا ٹائم سی 5 منٹ دا 5 منٹ پورے ہو گیا نا بس آخری بات بچائی بیٹھے ہیں جو 5 خصوصیات والی آخری بات وہ عرض کر گفتگو ختم کرنی ہے تو میں عرض پہ کرتا سا کہ یہ اللہ پاک نے شان ساڑھے نبی نو عطا فرمایا ہے کنو عطا فرمایا ہے جی آج ایسا اس نبی دا میلاد منا رہے ہیں اے دیکھو نا جھنڈیاں لگیاں نے سپیکر چل دے نے قوم کو میل جگدے پہنے جی ٹھیک ہے جی ایک کیندی خوشی ہے جی آمنہ دے لال کیندی خوشی ہے جی رنگ لگ گئے رنگ لگ گئے عید میلاد دی آئی ہے ہر کوئی خوش نس دے رنگ لگ گئے رنگ لگ گئے عید میلاد دی آئی ہے ہر کوئی خوش نس دے نور دیا بدلیاں رم جم لئیے ہر کوئی خوش نس دے نور دیا بدلیاں رم جم لئیے ہر کوئی خوش نس دے آئی سونی رات سوارے سب راتاں دی سردارے سب راتاں دی سردارے اس راتی رحمت رب ورتائیے ہر کوئی خوش نس دے رنگ لگ گئے عید میلاد دی آئیے ہر کوئی خوش نس دے نور دیا بدلیاں رم جم لئیے ہر کوئی او جنت دیا پورا پریا او جنت دیا پورا پریا اج در مطلب دے آئیاں اج
در مطلب دے آئیا گاؤ شہرے آئے گاؤ شہرے رب نے ڈیوٹی لئیے ہر کوئی خوش دس دے رنگ لگ گئے عید میلاد دی آئیے ہر کوئی خوش دس دے تو میں عرض کردہ پیاسا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ پاک نے میں نے 5 خصوصیت عطا فرمایا پنجویں گل نبی پاک نے فرمایا وَكَانَ النَّبِيُّ يُبْعَثُ إِلَىٰ قَوْمِهِ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ہر نبی اپنی قوم دا اپنے علاقے دا اپنے شہر دا نبی بن کے آیا ہے لیکن نبی پاک فرماندے نے باپو تو اللہ پاک نے میں نو بھی بھیجیا ہے اللہ نے میں نو بھی نبی بنایا ہے فرمایا لیکن اللہ رب العالمین نے میں نے ساری کائنات دا نبی بنا کے بھیج دیا ہے فرمایا ایک خصوصیت اللہ نے میں نو عطا فرمائی ہے ہر نبی نو ایک خصوصیت نہیں ملی جتھوں دی کر رب دی اے ربوبیت ہے اتھوں دی کر مصطفیٰ دی نبوت ہے جی اللہ رب العالمین ساری کائنات دا رب ہے ٹھیک ہے جی اور اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم ساری کائنات نبی بن کے آئے ہیں جی تو نبی پاک فرماتے نے ایک خصوصیت ہی اللہ پاک نے مینو عطا فرمائی ہے لو جی دوستو اپنا ٹائم اختتام پذیر ہو گیا ہے دعا ہے کہ اللہ رب العالمین حاضر قبول فرمائے لو جی آن والے خطیبہ مجھے آپ آسانی کر دیتی ہے اب مجمع کٹھا کر دیتا ہے